أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله مقام
رفعت عزت قدر کیا ہے؟ تو مسلمان آدمی اگوں یہ جواب دے کہ مینوں کوئی پتہ نہیں، میں اپنی مسجد دے مولوی صاحب کو پوچھ کے دسے سا، تو پھر ایسے مسلمان کو کلمے پڑھے تو فائدہ کوئی نہیں. کیونکہ اللہ تعالی نے دین قیم دا محور مرکز مخزن بنا کے مبعوث فرمایا تو وجود محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو. اگر اس نو سونے محمد الرسول اللہ دی ذات کا ہی نہیں پتا کہ پتا نہیں بشر ہے یا نور ہے، محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دا کتھوں تک عزت اور ادب ہے؟ خالی اگر مولویاں دی گل من کے مذہبی نسبت دیوبندیت یا بریلویت رکھن نال تو اسلام نہیں حاصل ہوتا. جب تک صاحب اسلام خیر الانام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنان نہ حاصل ہو جائے، شریعت دے سب فرائض بعد وچ سب تو پہلا مقدم فرض اے ہے کہ کلمہ گوئے نو محمد مصطفیٰ دی سنان حاصل کرنی چاہیے. اس واسطے اللہ تعالی نے اپنی کلام اطہر دے اندر اپنے محبوب محمد معصوم صلی اللہ تعالی علیہ وسلم دے ادب عزت احترام دے اصول اور قوانین بیان فرمائے، اور عزت مصطفیٰ والا معاملہ اتنا اہم بھی ہے اور نازک ترین بھی ہے کہ اگر ادب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کے اندر نسیان کوئی غلطی بے ادبی گستاخی آدمی کر بھی مانا ہے تو بھی اللہ کریم فرمائندا ہے کہ اگر بھول کے بھی میرے محبوب دی بے ادبی ہو گئی تو پھر بلے میں اللہ ایمان نہ رام دے سا. ان تحبط اعمالکم وانتم لا تشعرون، حالانکہ غلطی نو اللہ غلطی لکھ دے، مگر سونے محبوب دی عزت ادب دا ایسا نازک ترین مسئلہ ہے کہ اس کے اندر اگر آدمی بھول کے بھی محمد کریم دی بے ادبی چاہے تو اللہ معاف نہیں فرمائے. اس واسطے اللہ علیہ قرآن نے اصول دسے ہن اپنے محبوب محمد معصوم دے ادب کرنے،
کسے خاص مذہبی نسبت رکھن والی جماعت واسطے نہیں بیان فرمائے. اللہ کریم نے اسے واسطے جنہوں اپنے محبوب دے ادب کرن دا حکم فرمایا ہے انہاں نو اللہ کریم نے خطاب بھی فرمایا ہے. یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ. یا ایھا الذین آمنوا دارو تسان خیال کرنا ہے میرے محمد رسول اللہ دا ادب کر کے وکھاونا ہے. سوتے پے ہو کہ جاگتے پے ہو کہ میں نے اکھیں اٹھ کے لگا رہا سوتے پے ہو او یار کو سیڑھی تا ہلا ہوتے تھوڑی سنو کے بیٹھو کہ پالے کو پھڑ رہے تھے نہیں بیٹھے جاگتے پہ ہو. یا ایھا الذین آمنوا او ایماندارو جدا اللہ کریم نے مخاطب ایمانداروں کیتا معلوم ہویا سونے محبوب دا ادب بھی بھول کرے سی جیندے اندر دولت ایمان ہویا جیندے دل دے اندر ایمان کوئی نہیں انج سمجھو اس دے اندر سونے محمد دا ادب تے حیا کوئی نہیں. کیونکہ اللہ کریم جو خطاب فرما کے دسیند پہ کہ یا ایوہ الذین آمنو ایسا ایمانداری بیٹھے ہیں نا پہلا اصول قانون اللہ پہ فرمائیں ہے لا تقدمو بین یدی اللہ بلکہ یہ میرا محمد منیر پیا بولے
جدوی بولندا ہے میری مرضی نال بولندا ہے میری مرضی دے خلاف میرا محمد سونا بولندا نہیں ہے بلکہ جویں جویں میرا قرآن بولے انہوں نے میرا صاحب قرآن بولے لا قرآن دے خلاف نہیں قرآن میرے محمد دے خلاف نہیں محمد قرآن نال قرآن میرے سونے محمد مصطفیٰ نال لے آگا جدا بھی میرا محمد پیا بولندا اس دا بول جدا بولیا جائے پر اگوں بولن دی اجازت نہیں ہے میرے محمد دا بول حتمی بولنا یقینی بولنا ہے میرے محمد دے بول دے اندر شک دی گنجائش نہیں ہے میرے محمد دے بول بولن دے بعد کرن دی تصدیق دی ضرورت رسول اللہ دے بول بولن دے بعد کہیں دی تصدیق دی ضرورت نہیں ہے کس دی تعویل دی ضرورت نہیں ہے کہیں کل تعویل لمن دی ضرورت نہیں ہے کیوں نہیں ہے کیونکہ محمد دی زبان تے میں اللہ نے خود اعتبار فرمایا ہے لہذا میرے محمد رسول اللہ دا بول بولیا بولندا ونجے نال نال منیتا ونجے نال نال انہیں عمل کرتا ونجے کیونکہ میرے محمد دے قول تو شک نہیں ہے میرے محمد دے قول تو شک نہیں ہے میرے محبوب دی حرکت تو شک نہیں ہے تے جو جتھے میرے محمد کریم دا بولا ونجے والا کو جو کوئی بولنا شروع کر دیتا انتا حبتا مالکم وہ دنیا دا پرلی تو دو پندی تو سبھی سجدا مگر مسلمان نہیں سبھی سجدا کیونکہ معاملہ ہے میرے محبوب دے ادب دا استاد بھی اگر کوئی بات کر رہے ہو تو شگرد اگو بولن لگ جائے تھا انہوں ڈنڈے لگ رہے کے نہیں سیانے سمجھدار بھی اکثر بڑا بے ادب ہے بے حیا آدمی ہے کہ استاد دے سامنے بولے نہ کھل تو سبحان محمد رسول اللہ اتنے سارے پیروں کا شہر شاہ پیر بن گیا ہے لہذا کتنے میرے محمد مصطفیٰ دا بول آ جائے اتنے وال اگو بولن کی اجازت کوئی تا اگو اللہ نے فرمایا جی تو سب آدمی میرے محبوب دا بول سن کے تے وال بھی بزرگ دی لکھتا نو کچھ دکھتے ہوئے تے وال سن لو وَتَّقُوا اللَّهَ وَتَّقُوا اللَّهَ ادھا لفظی معنی ہے بچ جاؤ اللہ تو اللہ تو کون بچے ادھا مانا ہے وَتَّقُوا اللَّهَ بچ جاؤ اللہ دے قہر تو
بچ جاؤ اللہ دے عذاب تو، بچ جاؤ اللہ دی مار تو، اللہ دی لعنت عذاب تو بچنا ہے تاں میرے محمد دا ادب کر کے کھاؤ، میرے محمد رسول اللہ دا ادب کرنا ہے جتھے والقول تے بول میرے محمد کریم دانے والعقو قائم وٹے تو وٹے شخصیت قولی کو پیش کرن دی اجازت نہیں ہے، کیونکہ ساری دنیا کا سہرا ساری کائنات کا سردار ساری کائنات دانوے پھول بنا کے نہ کھلے ہے تو محمد رسول اللہ نے بنا کے کھلے
کپڑا کہیں آن کے چلیتا ہے حضرت صاحب جی میں تواڈے واسطے سوٹ گھننا آیا حضرت صاحب میں تواڈے واسطے تھالی کھیر دی گھن کے آیا دوست نوں کے آتا ہے جناب اے میں تیرے واسطے جتیاں دا جوڑا لے کے آیا دوست جدو دی حیثیت ویدا ہے دا کردار ویدا ہے اونوں شک پے گئے کہ یارو پتہ نہیں کدھر اے سوٹ دے پیسے جو تا نہیں لے گیا کدھر رشوت دے پیسے جو تا لے کے نہیں آیا کدھر غیر شریف فعل تو غیر شریف اعمال تو یہ کھیر والی پلیٹ تا نہیں گھن کے آیا پتہ نہیں کہیں دے چوری پیسے چار کے تے میرے واسطے چیزاں نہیں گھن کے آیا اونوں شک پے گیا ہے او سمجھے تے پر شک اونوں پے گیا ہے کہ یار پتہ نہیں اے مسلمان دی کٹھی لے کے آیا ہے یا کسے تو ایمان کو کو ہاتھ لے آیا ہے شک کو پے گیا ہے پتہ نہیں اے جڑے جانور دا گوشت میرے کول لے آیا ہے پتہ نہیں اے درس بدل اس تکبیر پڑی ہوئی ہے کہ کوئی نہ کدائیں گے تا نہ ہوئے تو چھری کھلا پھرے دوئے تے دوئے نوہ کے پھدے پھدے بھائی پھائی ہوئی یہ شک پہ گیا اسنا پتہ نہیں محمد کی سنت کے مطابق سپا ہوئی ایک کوئی نہ پتہ نہیں کہ نہیں محمد گستاخ کو تو سپا نہیں کروا کے لے آیا یار شک پہ گیا کہ نہیں محمد رسول اللہ دے یہ ادبا کو تو سپا کرا کے نہیں لے آیا جب شک ہو پہ گیا اس وقت بر اللہ کا نبو فرمائندا ہے او لوگو اتق الشبہ جدا جو چاہے تو بندر تنو شک پہ جائے اس شک لچی گے میرے نبارنے اس نو چخ کر دے چکلی نال روٹی کھا لے مگر شک لچی نو نہ پہ کھانے او یار سیر تہمت چادر بن کے گزارا کر لے مگر سوٹ لے پیسے اندے سوٹ نو گھوٹ استعمال نہ پہ کرے اللہ کا پاک پیغمبر فرمایا ہے جتا شکل کی کرو تو ڈٹ گیا فقط استبر علی تو نہیں رہو میں اللہ دی ذات قسم یہ ہے مسلمان دے ایمان تو عزت نو اللہ کبھی ضائع ہون نہیں دینا اللہ دے رسول نے بول بولے ہے تا سچ بولے ہے ہندے نا اب بولو تو صحیح اللہ دا پاک پیغمبر پیا فرمائیں گا جتھے شک پہ جاوے اس شک کل چیز میرے بدنا بولو نہیں آئے اور اب وہ جے کر میں تیرو تعمیل کر کے آکھن لگ دا اچھا چلو نبی دا فرمان بھی ٹھیک ہے مگر بزرگاں نے لکھے ہے کہ جڑی جیت تے شک پہ جائے اس نو بسم اللہ پڑھ کے تے کھانا شروع کر دیتا کرو ہن سوت رشوت والی کمائی دی چیز بسم اللہ پڑھنا حلال ہو بولو نا مگر آتا جناب تہنوں کی پتا جو کدو سب ہوئی ہوئی آئی ہے تو سب بسم اللہ پڑھ کے تے بھیڑ گئے کرو اللہ دا رسول پہ فرمایا ہے کہ جب جڑی شے دے اندر شک پیدا ہو جائے شک کلی چیز اندر میں محمد دا ادب کرن والا میرے جا سجدہ نہیں ہے تے جڑا ہوندا پیا ہے ایں سمجھو اس نے محمد دا ادب کیتا کوئی نہیں ہے اللہ دا قرآن تے پیا فرمایا ہے لا لا
فرمائی ہے تو تیرا والی کھڑا کرنا ہے انہوں سمجھے کہ انہوں محمد کا ادب کرن والا بولو وہ ادب کرن والا چلو ایک اور مثال دے رہی اللہ کے پاک پیغمبر نے فرمایا جاگ دے پائے ہو نا اللہ دے محبوب محمد معصوم صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یقبل اللہ صوما ولا صلاة ولا زکاة میرے پچھلے پیران تو سچ ہی بیٹھے ہو آج کی روٹھے روٹھے بنو تو خیر تھا سردی محسوس بس باری باری نال تو سر اتنے سڑے اتنے آ سردی آ کے لے گئے اللہ کے پاک پیغمبر نے فرمایا ہے بدتی آدمی جڑا ہوں میں محمد دی سنت دا مقابلہ کرن والا بدتی ہوں کون ہوں بدعت دا مانا ہوں کسی چیز نو دین سمجھ کے تے اپنی طرف گھسیل چھوڑنا وہ کیا شاہ دیے بولو بدعت ہوتی ہے یعنی وہ نبی کی شریعت تے کوئی نہیں تے میاں جی اور آپے اس وار چھوڑے ہے تے صرف خالی واریا نہیں بلکہ وہ دین بھی نال سمجھیا ایسا اللہ کا پاک پیغمبر فرماندا ہے یہ جو عبد تو بندہ روزہ پہ رکھدا ہوئے نماز پہ پڑھدا ہوئے کہ روزہ پہ رکھدا ہوئے نماز پہ پڑھدا ہوئے حج تے زکات پہ ادا کرندا ہوئے اللہ دی قسم اللہ دا پاک پہ بن فرماندا ہے اللہ پہ تلا یقبل اللہ کریم ہوتا روزہ قبول نہیں کرندا اللہ کریم ہوتا نماز قبول نہیں کرندا اللہ ہوتا کوئی عمل قبول کوئی نہیں کرندا کیوں نہیں کرندا اس نے میرے محمد تے اعتماد نہیں کیتا اس نے میرے محمد دی زبان تے اعتبار نہیں کیتا اس نے میرے محمد دی سیرت تے کردار تے سنت تے اعتبار نہیں کیتا کہ میں تا اللہ نے اصول بسایا کتھے میرے محمد دی حرکت آ جائے کتھے میرے محمد دی سیرت آ جائے کتھے میرے محمد دا قول تے بول آ جائے کتھے میرے محمد دا فرمان آ جائے کتھے میرے محمد دا بیان آ جائے کتھے میرے محمد دا کردار آ جائے اے میرے محمد دا اسوہ حسنہ آ جائے اتھے وال کبھی کر نہیں اسلام حرکت و سنت بنایا اس نام مراد میں کو مقابلت مولوی دی بدعت میں کریا ہے یہ ادا اللہ کریم فرمائیں ہے جڑا میرے محمد سونے دے مقابلے دے اندر کوئی حرکت کرن والا کوئی فعل کرن والا کوئی عمل کرنے والا کوئی کام تے بول کٹن والا ہے اللہ دا پیغمبر فرمائیں اللہ عمل نہیں اللہ قبول قبول بولو بلندے نہیں اچھا وہ اور بھی فرمان فرمایا محمد مصطفیٰ نے اللہ کا پاک پیغمبر فرمائیں گے من وکر صاحب بدا دن فقد آنا جس بندے نے کہے بدتی دی عزت کی دی سمجھنے پر کیونکہ بدتی بندہ کدی محمد دا عاشق ہو سکتا نہیں ہے بدتی بندہ کدی محمد مصطفیٰ دا ادب کرن
نہیں آئے لہذا اللہ کریم فرمائندہ آئے اس نام مراد نے میرے محمد در حیاء نہیں جیتا اس نام مراد بد نصیب نے میرے محمد در عدد نہیں جیتا اس نے میرے محمد مصطفیٰ دی عزت نہیں کیتی اس نے میرے محمد مصطفیٰ در احترام دی اکرام نہیں جیتا اس نے میرے محبوب دی قدر نہیں کیتی اس نے میرے محبوب دی معرفت سیان نہیں دی اس نے جدا میرے محبوب محمد رسول اللہ دی عزت نہیں کیتی جڑا میرے محبوب گستاخ دی عزت پیا کرنا ہے جڑا میرے محبوب بے ادب دی عزت پیا کرنا ہے جڑا میرے محمد دی گستاخ کرنے والے دی عزت پیا کرنا ہے اللہ دی قسم اللہ دا پیغمبر فرماندا ہے انہیں سمجھو کہ اس نے اسلام دی دیوار اٹھا چھوڑیا ہے اس نے میرے اسلام نو تباہ و برباد کر دیتا ہے اس نے میرے محمد شریعت دے کوٹھے نو ڈھا چھوڑا ہے اس نے میرے محبوب محمد رسول اللہ دے دین والے گھر نو تباہ کر چھوڑا ہے او تھوڑا جیا آپ اندازہ لگا اللہ دا پاک پیغمبر پیا فرماندا ہے جڑا میرے گستاخی کرنے والے دی عزت پیا کرندا ہے انہیں سمجھو کہ اس نے میں محمد دے دین نو ڈھا چھوڑیا ہے لہذا اللہ دا پاک پیغمبر نے سمجھا چھوڑیا ہے جڑا میں محمد دا مقابلہ کرن والا ہے جڑا میں محمد دی سنت دی سیرت دا مقابلہ کرن والا ہے جڑا میں پیغمبر دے قول تے بول تے بیان دا مقابلہ کرن والا ہے اس تو وڈا میں محمد دا گستاخ ہو کوئی نہیں ہو سکتا اس واسطے اللہ دا قرآن وی تاں پیا فرماندا ہے وَاتَّقُوا اللَّهَ سوڑے محمد مصطفیٰ دی بے ادبی ہو گئی تسلے پلے ککھ رالا سمجھ آئی نے چلو ایک اور مثال سنائیے میرے خیال ہے مثال تو لگدی کوڑی ہی پئی مثلا اللہ نے فرمایا لا تھوڑا جہا قرآن دا لا پڑھیے جہاں ہنے بڑا قرآن لا دا معنی ہوتا ہے اسے قرآن والے لا تے مقولہ تے اکھان فٹ ہوتا ہے ایک نا تے کتنے سوکھ سو تو قرآن دی نہ نال نہ کرن نال سوکھ مل سکتا ہے اللہ دا پاک پیغمبر پہ بول کے اپنی قوم نو سنیندا ہے لا موتا کہنوا دین جی دین ہے
کیا ہے مویا مردیا میرا سونا محمد رسول اللہ اے مویا ہویا جی بالفرض تو انہاں سر جا مارے تے تیری سنن دی طاقت بولو تو بھی انہاں سنا سجدہ نہیں ہے اگوں مقابلے جا گئے انہاں نے آکھے جناب اے تا مکے والے کافراں دے واسطے اللہ نے فرمایا کہ اے ایڈے مردہ دل ہو چکے کہ تو انہاں نو اپنی آواز سنا سکدا بولو انہاں نے اگوں مقابلے دے اندر آکھنا شروع کر دیتا توجہ کریا کہ اے کافراں واسطے آتا آئیں اچھا جدہ اللہ دے پاک پیغمبر نے انہاں نو قرآن سنائے او اگو کے آتے ہیں قالو قلوبنا غلفن قالو قلوبنا غلفن غلف جمع غلاف دی آنکھ لگے ساڈے دلاں دے اتنے غلاف اتنے پردے چڑھ چکے محمد کہ تیری آواز اس دل تک پہنچ سکدی ٹھیک ہے میں تیری من لینا کہ کافر لوگوں واسطے مکے والے کافر واسطے اللہ نے فرمایا مگر سن اے دل والی بوٹی چمڑے دے اندر ہوندی کہ بہ لگی کھلی ہے کتھے اوے اندر لکی کھلی ہے تے مردہ کتھے ہوندا ہے مردہ کتھے ہوندا او قبر دے وچ نہیں ہوندا مردہ کتھے پردے دے وچ ہے تے دل ہی کتھے بولو شاباش دل ہی پردے ہے تے مردہ کتھے پردے تے اللہ کریم فرمائندا میرا سونا محمد انہاں کافراں دے دل مردہ ہیں چونکہ انہاں دے دل مردہ بھی پردیاں وچ ہیں جیویں انہاں پردے دے وچ رہن والا انہاں دا مردہ دل نہیں سن سکدا انہیں مٹی دے پردے وچ رہن والا مردہ نہیں سن سکدا اللہ کریم فرمائندا ہے لا محمد پاک دا عزت تے احترام تے عزت تے
خود اللہ دا قرآن فرمیدہ ہے زیادہ ہوا
ہمیشہ آواز اہستہ رکھ دے
اے محمد دا ادب کرنے والے لوکاں دی نشانی گاہ ہے
تیسرے دن اللہ کے پاک پیغمبر عصر کی نماز پڑھی، پڑھنے بعد پچھا بیٹھ کے تے اپنے مقتدیاں صحابیاں نوکراں غلاماں دے ول انہاں نظر کرم فرمائی ویکھیا، ویدے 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 آدھر یار این ثابت میرا صحابی ثابت کتے گیا ہے اور سمجھ آنی پہی نہیں کتوے دن تیسرے دن اصل کی نماز پر آگے سونا محمد پاک ہیں پچھا منہ پھیر کے بیٹھے نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی یہ خاص شکت ہوتی آئی اپنے غلامان دے کہ محمد کریم واری واری نال ہر اپنے غلام دے چہرے والے ویکھ دے ہن وہ بھی بڑے خوش نصیب لوگ ہوتے ہن جڑے جدا محمد کریم انہاں دے ویکھیا ول کسے بڑے تو بڑے بادشاہ دی بھی طاقت نہیں ہوندی کہ محمد دی اکھ جا اکھ پا کے ویکھے محمد مصطفیٰ دا ویکھدا ہے تو سارے صحابہ کرام سر سٹ کے بیٹھے محمد کریم صلی اللہ علیہ وسلم نے ویکھیا ویکھن نال فرمایا یار وہ میرا ثابت ساتھی جڑا ہے وہ نظر نہیں آ رہا کتے گیا ہے اینا ثابت ثابت کہاں ہے اور سمجھے دے بھائیو یہ کہیں پوچھے آئے سونے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم یار ایک واری تا زد چھوڑ کے بلند آواز نال محمد دا ادب کرنے والے ہو تا بلند آواز نال پر صلی اللہ علیہ وسلم اللہ نے پاک پیغمبر نے کہا دریافت فرمایا ایک صحابی اٹھیا ڈر بھی آئی بھی ہو اچا کی نہیں بول ہی نہ بہا ہولے ہولے اس فرمایا یا رسول اللہ جلد آیا حکم آیا بس ڈر دی وجہ تو گھر نماز کلے پڑ نبی علیہ السلام اس دی گل دی سمجھ وہ اتنا آہستہ بولے آ کہ محمد مصطفیٰ ہو اس دی گل دی سمجھ خیر بہرحال توجہ کیتی بیٹھے اے میں صرف دو مسئلے سمجھا کتنے دو پہلا مسئلہ اللہ کا پاک پیغمبر فرمائے این ثابت ثابت کتھے گیا تو معلوم ہویا پردے دی حقیقت دا علم رکھن والا کون اللہ بولو نا اللہ عالم الغیب کون بلند نے بھائی غیب دا علم رکھن والا قوم ہاں جی عالم الغیب سونا محمد مصطفیٰ ہوندا چلو یار اور کوئی جرت نہ کرے تا دل مند ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ تصور بول پاؤندے فرمائیں دے جناب تو ستا عالم ما کان و ما یکونو ول ساڈے کول کیوں پوچھ دیو کہ ثابت کتھے گئے انجے نا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے جنہیں ایک منافق دا جنازہ محمد مصطفیٰ پڑھانے لگے ایتھو تک محمد کریم تکبیر آکھن واسطے ایتھو تک ہاتھ لے کے آئے اتھے تیاری کیتی کھلوتے ہیں پچھوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کرتا مبارک پکڑ کے حضرت عمر فاروق فرمائے دین کیف تصلی صلاۃ الجنازۃ علی المنافق یا رسول اللہ یا رسول اللہ ذرا یہ تو سمجھاؤ کہ دا جنازہ پہ پڑھ دیو اے منافق ہے کہ مگر لفظ کیڑا سونا بولے مؤدبانہ بولے لفظ بولے کیفا اج نہیں آکھ لیما ان کیوں وہ کر دے نا کیوں اگر محمد مصطفیٰ نو کر سکدا ہے تو صرف اللہ ہی کر سکدا ہے اور کسے دی طاقت نہیں ہے اللہ ہی آکھ سکدا ہے لیما حسین تلا ہو
محمد میرے پوچھے بغیر ان کیتا کیوں ہے؟ کیوں اللہ ہی پیغمبر نو کر سکتا ہے؟ امتی دی ضرورت تے طاقت اس وقت حضرت عمر فاروق نے فرمایا کیفا مقصد کیا ہے؟ یا رسول اللہ مسلمان دے جنازہ دا جڑا تساں پڑھائیندے ہو اس دی تاں سانوں سمجھ کہ مسلمان واحد دا جنازہ کیویں پڑھیندا ہے وہ تاں تساں اگے مسلمان دا پڑھا کے سانوں سکھایا تے سمجھایا ہے مگر اج منافق دا جو پڑھدے پئے ہو کیفا ذرا اس دے جنازے دی کیفیت وی سمجھاؤ اے جو کہ مسلمان دا ہے نہیں اے منافق تے محمد دا بے ادب اے گستاخ ہے ور اپنے بے ادب دا جو تساں جنازہ پہ پڑھ دو ذرا سمجھاؤ تے صحیح مسلمان والا دا سمجھایا ہی نے ذرا بے ادب دا جنازہ پڑھنا وی سمجھاؤ تے صحیح کیفا اے دی کیفیت کیا ہے اللہ دے پاک پیغمبر نے پوچھا مول کے فرمایا یار ہاں ہاں مینوں پتا ہے اے منافق مگر آپ مرو جدا ہو چپ کر کے کھلوتا ہے تینوں بولن دی ضرورت جی منع کرے آ تو آپ کر چھوڑے آئی ہاتھ اس جو نہیں کیتا تو اور تو ہی صبر نہ کرو اللہ کا پاک پیغمبر ایتھوں تک ہاتھ مبارک لے آیا اللہ اکبر آخر والا یہ مختلف روایات کے اندر آتا ہے کئی آدم کے جنازہ پر حال لیا گیا کئی آدم جو نہیں نہیں وہ دفنایا گیا تو وال پیغمبر نے مردہ کروایا مگر اصل حقیقت یہ ہے نہ پڑھیا کہ نہ وال دفنا مرد بعد کر کے وال کے جنازے دیا تیاریاں کی دیا ہے بلکہ اللہ کا پاک پیغمبر کو جنازہ پڑھاونے واسطے کیا کھلوتا ایتھوں تک ہاتھ اللہ کا پیغمبر لے آیا ہے تو اللہ کریم نے فرمایا ہے استغفر لهم او لا تستغفر لهم ان تستغفر لهم سبعين مرة فلن يغفر الله لهم خبردار من سنة محمد رسول الله اب جی طلب گستاخ تے بے ادب دا جنازہ تو پڑھ لیا ول عاشق تے گستاخ دا پتہ لگنا کرن کوئی نہیں ہے لہذا جڑا تے محمد مصطفی دے بارے آتا لیخرج من الاعز من الازل جڑا تے محمد نو سلیلا دا جڑا تے نو سلیلا کھڑوانا ہے او دنیا دا سلیل ترین تو ہو چھڑدا ہے مگر سدائے پیغمبر کی جتی مبارک دی شکایت نہیں ہونا دے دے لہذا جڑا کری بے ادبی کرنا نائے اتا تو جنازہ پڑھ رہے والا عشق دا یعنی سمجھو والا چوریا لمتنوں تو خون دے من والے دا پتا کیوں لگنا ہے لہذا خیال کر میرا محمد یہ دے گشتا خدے آتے تو دعا کر تے پھانے نہ کرے ایک والی چکر دے آوری چکر سب این مردن حتی آکے جو ستر واری دعا چکرے میں اللہ ہوں تو قسم ہی دنیا پھر اللہ علاو یہ در پہ عدر کے بے حیان میں اللہ کبھی معاف کرنا کوئی اللہ دے پاک پیغمبر پیچھے موڑ کھلو دے اور اللہ ایسا بھی کرے جلا بند کرو بند کرو اب بند کر دے ہزار بیٹھا سنتا میرا خیال بس کرا جا ہوں کیونکہ تسا ہوں آ گئے ہو اپنی تھکے تو نہیں بیٹھے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دیکھ گئے بھائی اتو یار نے تار کا کھڑکا چھوڑی ہے محمد کریم پیچھا جو مڑ کے ویکھیا نا حضرت عمر فاروق مسکرا میں لگ گئے
نبی علیہ الصلوۃ والسلام نے اس دن فرمایا انت لسان من اللہ، او یار تو تا کوئی اللہ دی زبان ہے، زمین تے تو بولے نا، عرش کریم تو اللہ بولے گا، تو ایسا جلیل القدر صحابی حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ او تکمل کم پوچھے نا یا رسول اللہ تواڈے بارے تا لوگ نعرے کرے تے ہن کے یا عالم ما کان و ما یکون، جو کچھ تھا یا جو کچھ ہے جو کچھ ہوگا وہ سب محمد جانتا ہے، تو سب سب کچھ جانتے ہو، ساڈے کول پوچھن دی ضرورت کوئی نہیں، مگر اگو صحابہ کرام بولے نہیں، کیوں نہیں بولے؟ کیونکہ اللہ نے پیغمبر نے بول سنایا ہے قل يعلم من في السماوات والأرض الغيب إلا الله هر پردے دا علم رکھنا کون بولو اللہ دا پاک پیغمبر پوچھدا تائیں پیا ہے کیونکہ پردے دیا حقیقت نو جانن والا کون ہے والا اللہ دا پاک پیغمبر نے جدا والو ثابت بن قیس صحابی نے بلوایا آیا ہے اللہ دا پاک پیغمبر پوچھدا یارا تو نماز کیوں نہیں پڑھانا میری محفل میں کیوں چھوڑ گیا ہے اللہ کا پیغمبر پوچھتا پہ مگر وہ صحابی سر مٹھائی کھڑتا ہے ابو بولتا نہیں ہے خطرہ رکتا نہیں آواز محمد کی آواز تو بلند نہ نکل ونجے تو ایمان نہ ساتھی ونجے سر ڈھائی کھڑتا ہے سارے کتار ونجا کھڑتا ہے مگر محمد مصطفیٰ دی موجودگی دے اندر اچا بولن دی اجازت بولو اچھا نبی علیہ الصلوۃ والسلام اتھے حاضر ناظر ہون میں سپیکر وچ بول سکدا تے جے میں بولے سب میرے اندر ایمان بولو نا میں ہی سب تو وڈا پہلا محمد دا بے ادا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی موجودگی دے اندر جتھے محمد سونا حاضر ناظر بھی ہوئے اتھے اچا بولن دی اجازت ہے ہوں ہر مسئلے کی سمجھ میرا خیال ہے تو نہیں آتی کہ نبی علیہ الصلوۃ والسلام جو ہر جاتے حاضر ہیں ناظر ہیں ول ان کیوں آتے ہیں دور پڑھو تو فرشتے لے محمد دور تو ہے ہی ہر جاتے کیا ابول نہیں دور ساتھو تاؤں سی تو ول مننا پو سی ویتھے حاضر تے ناظر بولو نا ہے جڑا محمد سونا ہر جاتے حاضر تے ناظر ول دور تے بہت والا مسئلہ ختم ہو گیا معلوم ہو گیا اللہ فرمائیں گا جیڑا میرے محمد کا ادب کرنے والا ہے او کبھی بھی میرے محمد مصطفیٰ دے بول دے مقابلے دے اندر کوئی بول نہ بولے سی جتھے میرا محمد موجود ہے اتھے تا اونچا بولن دی اجازت نہیں ول سپیکر دے اندر صلاتا دھمکار چاہن دی کتے ضرورت
اچھا چلو ایک اور مسئلہ بھی سمجھائیے جا میں آکھے تا دو ہر مگر تری سمجھائیے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دا صحابی کتنے دن وکھری نماز پڑھتا رہے ترائے دن تے ترائے دن دیا فرضی نماز فرضی سنن نوافل الگ فرضی نماز کتنی پڑھ دیا وہ 15 پڑھو تو پتا ہوگئے مسجد کے بوہ تو بھج کے لگتے ہو 24 گھنٹے کے اندر کتنی نماز فرض ہے ترائے دن بھی کتنی ہو گئی 15 ہر نماز کے آخری تحیے کے بعد کیا پڑھا جاتا ہے جس نے پڑھ دیا اشہد ان محمد نور ہو و رسول کیا پڑھ دیا عبد ہو و رسول اس کو بعد کیا پڑھ دیا کیڑا درود پڑھ دیا درود ابراہیمی اللہم صلی علی محمد ثابت دا کھائی مدینے محمد دی مسجد بھی بولو نا ایک شہر ایک محلہ چند قدموں کے فاصلے تھے صحابی کھا بیٹھا ضرور پڑتا ہے محمد مسجد وچ موجود ہے تیرے دور پہ درود فرشت جا کے اپنے تو محمد نو پوچھن دی ضرورت کوئی نہ آئی انہوں پتا ہو رہا کہ میرے ثابت بن قیس کا درود پڑے گا فرشتے میرے کو لے کے آنے آنے وہ جدا جیتے پیغمبر نو اپنے جیتے صحابی دے درود پڑے گا پتا نہیں چلتا تو وفات مقدس دے بعد تو بطریق کے اولا نہیں پتا چلتا کیونکہ ہر پیٹے دی حقیقت کا علم رکھا رہا ہے تو کر رہا ہے ایک دورو نیڑو ساڑا درود کنے بہتا ہے بولو نا اسا صدقے نو مرے نے اسا کیا نا اللہم کیا دیا ہے اللہم اے سڑا اللہ تو آپ جیوے چاہنا ہے اپنے محمد کے باران رحمت کے بدل وسا دے جنا اسا اللہ نو آتے ہیں اللہ فرمائیدہ میں کوئی سنتا تو نہیں پیو بجو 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 فیرشتو تو سالہ ہے بجو میں اگر چاہتا آرام کر لما نا نا اللہ فرمائیدہ ہے کتے بھی جیرے آرے بھی جدائی بندہ ساری مرینہ ہے الیہ یساد القلب الطیب پاک کلمے دارت میں رب دے دربار جاندے ہیں او پردے ہیں دن تو میں آپ جنے جنے بھکتا ہے ان کے رحمت دے بدل اپنے محمد دے حضور دے بسا چھوڑے دوروں نیڑوں سنن ویکھن جاننا لگا ہو رہے ہیں اے اوہی بنے سیجے دے سیجے محمد دا ادھر ہے محمد مصطفیٰ دی عزت تے ادب کرنے والا آدمی ہمیشہ ایماندار ہو سی محمد مصطفیٰ دی بے ادبی تے گستاخی کرنے والے دے اندر کبھی ایمان رہ سکدا اللہ اللہ دی توفیق